تماشوان هیجان هاجی گل مدای که مریم هی اویج نه بحث جیان خوب که او چه دجیل بن ناف بخشی و بندار پرتقال و لیمونا زیتونا ام نه ناف بخشی و اویج نه بحث جیان خوب که او چه دجیل روزی چه در باست بین حالا مریم مرحبا شده مرحبا ست شبات خیر هاتی ست شباتی رحم دیوا فیت خودش ترازی به اون چت که اون چوانه ست شبات حالا مریم ام خوازن تجمل بحث جیان خوب که نافی بخشی ور خوش وقت بهشتی تو چه دجی روزی تا چه در باست بین تو چه کارید کی کاری ما اوه ام چن مالک خواه نفزاری خواه ایشی کاری مال دکن تین بخشی ما ام زیتونی مهند پرتقالن لیمونن ایش اوه نفد دکن دخون کولن قازم دکن چاپ دکن حیوانی مهن هم ام ددنی بردن داد کن زیتونی ما ام هر زیتون دست زیتون تا چقدر سنه تو سال چند کیلو زیتون جید که تو زیتون خود کی چه نزگاس 200 کیلو جیتی ادکم نیوید کم زیتون دادم کچکی خود دشی خو مجموعه جیران آره هدیالخ نیوید کم یاخ دیسا هدیالخ تو زیتون جید خیام یاخ جید کم یعنی شبوی مالی شبوی مالی شبوی مالی شبوی هدیالخ کی تشکی اوه اوجی پرتقانی معنا لیمون 10 جامعتين مسافرتين شكاري ما اوامي تشبكن انا برتقالي تاكش كاتن خوري وانت ما وناد نبون نعم زيدان باقاتي ستان دكافن زيدان باري بلي زيد دوشين يعني زيد دوش مطب ما كدوشن وانا هنوك برتقالاني دو يك خور طعمه يبرتش وانا ترش او دانك تشد ممكن ما يفسي شونا ميواسي ربوتي ددن آوای در دخن ام بعد خوان مسئله او لیموجیش بنا سعیش که نخوشی که جیرانی متیش خوارد دبن ام یش بوی مالینه نش بوی فروتنینه لا هون لیمونی خطوب تکن اری دهیلنج باز بستانی مثلا حیوی دم ادمینه ادمینه حتی دم زیت چی لیمو داد کفن هنه هیا لیمونی نو داد کفن و چون هلتین هر وقتی هنه دمینه آجاوه نه خرنابه نه حتى ياكل شيء بياك ددات كذا ليمون شيء خلاص نافن هاي وقت ليمون في بالي اري نها اجا خدمتها بخشت تشاودكي ده خدمتها بخشت جو بيدامي بجاب كاز خينه بش كازانتني امي اشيفاي بكن جاوي توبكن بشي توبكني امي مجا مار بدن زهيره قبراويه اوفي هون قبري حيوانه دابي نافيانا ندخل امي حيواناش دافجنو يا دجي دافجني يعني أبدانوي وأسبابها دنا بخشة تقولوا جاي كتير خوارن مثلا إذا مثلا تولك شيناتية أم بيجن بيها جزجزوك شيناتية هم بنات خن يانا برك إيه جزجزوك زافش نه هون دخلنا بركة هذه بس بحب بشون بتشخوي دافجني نبي أخا خد قورمش دكين پول بی خود تشتی خود دافجني كميون خواه هفي خواه بعد كده خنا بده دام سيل أخوات شد که برك زافش تشيت كي يعني تشيت كي وكده مثلا جبور حشكيني مثلا جبونا حشكيني ام تشيناكن هاي وقت نعمل هي شلكي مثلا ملي دوخو دكن تشايوي مثلا تشيت كم خبو سلمي وبو سرماي جاي هنا جانا ضرورت كارين بيسي خودشون دبيش بوي برتي باشه نر بو بور سبوري دبيش زعب باشه ده تاشي تشكي دات كافن او کاریها دبن دخن شومایی اری نه کاری که شوربایی اری دخن سالمی پلیوی یعنی هر دشته تل بردیه اری خودی ده جات تشتی ما مثلا یشلیک باخچم دخون طول کیم دبن کم پنجار دخون توز کیم دبن چید کن دخون شونات میدانو زید تری توز کیت او دیجه اندون پینانی خود خون پیمک خود خون توزك جيشينتي نلكو شنتي هاد براوي جه كاي تجيه انها مثلا بيجي خيجي زيتونه انها مداري موزاجي هنا موجي هنا مثلا فانا شوي ودانين بري وقتها ونها تنتي لا ما دانين هم هاتي تشول بو ما زيتون دانين ما برتقال دانين ما هنار دانين ما سيف دانين ما ارمود دانين ايش خو بيجم موز هنا چه بهانه گوز هنه حالا مریم تو چند ساله تفر آبا کریه هم بیشه چند سال 25 ساله اماتنه ویدی اف داره مثلا اف آخر مچیکن او باغچه
چند سالی ندارته؟ دارم چند سالی نه والا 10 سال هنه مثلا پرتقال لیمون 20 هنه اما زیتون هیپ صاروک هنجا 10 سالی و هن مثلا شخين جي بخشت وكي دت مثلا هون دبارة خابشت كين هون شكاري دكين هون شوا مثلا حیوانی ما هم خواهی دکن بیسلین ام بدن امی واد دنی صبارا میجا خواد دکن ام تین امی خواد دنی ام دیسات شنمال نیرو دیساتین امی خواد دنی دیسات شنمال ایوای بیاد چاخی ام تین دیسات کار دکن ایده ما حیوان تنبه امش خوادشن ایشیش در به باغچه لیمون پرتقانن ايش بخشة مثلا ايه باجار ميرسيني مثلا قالك اي كار قالك هون شكاري دكين هون دارن شكاري تو هم دهن کارش در به باغچه نه اوجی دیسا دیسا لیمون پرتقانن جو پیدا اش زمان كاري جنا هاي البرنامج کاری جنا هر وقتی ہے اري کاری میاتنا ما یجنا پر نوري اری خود ميرجي شوان حيوان اخذ میجش خوارد شخونه نیت کم ایشادن یدش خونم حیوان خودانه اما سکاری خود بمونن انها داره بري خود مثلا کن بري يكك حيواني وانا بابزي وانا بهري قالك بقيمة بنها وهري جيكري وعافيتي هی کس بجاق ما خواه هریه ناین نوري نه والله هورا جم دن خلکی کس ناب كاس نابه اری خودی هم يعني شاوت يعني دینه هون بلاش كاس ام نابه بلاش دن کس ناب شمكي بدي توربي والور عافيتي تجینه اری خودی زمانی بی پس کی دست کسی منت کرد نه قیمه مجهریه ناین لا تو انا بشو مثلا تبكني في النابه چه والده به إيه. اجمال نه لازمه خد که خیب جی بجا هر کس کتی راحتی ده خانات ایزا مثلا بري جهيزي بوكا مثلا هريد كرين نهاجي بخدي نهاجي الجمال نهاج جمع دي سهري هي ما قيمة ما بهري ناي جهاز دبي هي ميا دريش كراس هذا ولا هدي ويخشك والله خوش اجي هوري نوري هوري دبي هي ما كراس بنا جهاز لخيك كاش كوركاره نا بخدي اصلا تشكي فر بده هي سينجر وتشدركتنا وده كسر يكرين اما نبيني هري هم باشن وهي انسان بخيرات بيه نوري نكون بشون هر کس کتی به براشقی ده چماشوره ده مکان که جلکی خواهد داود چماشوره فرق دش داود براشقی دولت سیر رب العالمین هرتش کار حاضر هی کس خواهد جانا ایشین زمانی منو ده ام بی عجیب کار دکن لا جاد يعني مرف شقص مرف دنيا مرف بهيز دبي مرف راست اینه کار حساته همون کسی وصلتنا ايوه كده مسألة السبي زاروكي تجينا هنا تف زاروكي خرد اشتغلي ما زلنا زاروكي كان سالينا جي هنا 10 سال جي هيا بتشك 10 سال قدام ستار بكي اشتغل زبيه تجي اجت شي بخارنا ما شيت كي تجي كاري بخ تجي در كاري روجانه مثلا كاري يوميا اي والله اجي تشم شي دام مثلا حيواني ما تنابه امش خارد راخ زارك كاتشكي خواجي تشم كاتشكي تدر تشبون كاتشكي كودا قدتش اجي جمادشم با امي بتزارك مني هو تنابي بابم مثلا كاري وي هون شخور دچين ودكين يا هون در شنو يوم يا دام هنج دام شنو يوم يا شخور يوم يا مدينه ولا في هون جي چاندني خود كي بجي داز روجام دي مالام ايش كاري خود دكن مثلا بين هون تقو ام بس ياخذ يعني حيوان اخذ كن فايدة هي يعني هون جي كاري بينن اول هاو نهاش خو بجن فايدة تربي فاني مي 120 عينه تربي مليون كلاك اي 2 مليون كو حصادي نحصادي جابي 2 مليون سي حيوان دشك بيه يصطك كاري حيوان تنا يعني ديارك دبر تعبيد بين جوان ده شروالتي وديزمد نيجتدن ويعني كذا تدار خيانة خدي جانا دارتينو صفنا هيج داينا نم تد تخسر قزمت حمو جانا وكاب صفا كي كار يكي خصا دما كون خديت كن هون دتن قصابة هون بتشاوي دفروشن مثلا يقال كي زادي كيلوان ام دن قصابة نين تجارتين دبن خرجت دبن نهار جمونا كسمة تين دبن نهار هو بكاري بخشة وحيوانات نشتغل نها حتى نها زارو نفدا بن كورك نفدا بو زلامي نفدا بو نا كوريش خوات شويش دا بعيش هم بيجا كاري بخشة إيش دا بناموه هم أدمينم شوني تيم إيمي حيواني خوات دمي أي زلامي خوات كاري خوات فيديد كمن زماني كار كزاخي كولانية إيجا نهار هي وندس بچاندني وشيكي بكن أنا أمي رابن چاندني بكن
من عاد خشکی پشت مال عزیز بجات خمی سوز بیبردانم براشینم ای خودی ای که بجا چش خوار بیجم سسیماتی سجعباتی گلک سپاسیتت که ما سسیماتی یا تجی